قار یاغدی. یئنه ده یاندی اوجاقلار. دییر بیر-بیرینه سویوقدان دیشلر. بلکه دونن گئجه ایستی اوشاقلار گؤیلردن بیر بئله قار ایسته‌میشلر. قار یاغدی، بیر ایلدی قار گؤرمه‌میشم. ائولرین باشینا قار سپه‌لندی. قار ائله یاغیب کی، من بیلمه‌میشم. باخیرام، کوچه‌ده قار دیزه‌جندی. قار یاغدی. کیمینسه اللری دونور، کیمینسه ائوینده شومینه یانیر. بیریسی خز پاپاق، پالتو گئیینیر. بیریسی یوخسوللوق اودونا یانیر. قار یاغدی. بو ایل قیش چتین اولاجاق. پالتارسیز اوشاقلار کاش اوشومه‌سین. قار یاغدی. اوره‌ییم اود توتوب آنجاق. اوجاقسیز ائولره سویوق دیمه‌سین. قار یاغدی. اوره‌ییم اود توتوب الله. اوجاقسیز ائولره سویوق دیمه‌سین. چیلله‌نیز مبارک.